wada hasubnae wala dhuxu may noqon maya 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 kaymi hagaafnae halif ku ya moodale maya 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 intu halu ku dhow yahay kawa toba huma hanane deganko hakame wahye lada hanane deganko hakame الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته ونبدأ وضي اللمانتين به هل كان يوى تلفيشي كغرانك السومالي اللان حرونتي سمقالة ذي هرقيسة كسول واذا همد كم إذا برامشة الديغان كي تلفيشي كغرانك السومالي اللان ومن تنوكلا إيهابين كنوكلا نديسو قدبنو تدوات كان دا وضي اللها ديبا قدرو برامشك الديغان كوحن كسو قادم دونا حالات دا أباريد يدالك كتشرتا تاسو صامين حنكو يالطي الددي الدنيا با سيقارة دا وضي البرامشك وحن يقويق دونا ومحي أباري حل ما يتمادا سيدي بي برشد وايدي هرغوة غاشا من شرين سوا ما هي قرشاها حكومة دا اي أبارو برامشك دا وضي اللوحن اقلقي بكالي دونا او سيابك لدوانا رنتا سان وحقو ويدين نيم السوليين دولادا كتر سان يدادا قانو له أباري دعي شري Barinai Allahayo Allahayo Barinai Allahayo Allahayo Barinai Allahayo Nagabihi Aba abaaru waxay yihiin isla markaana ahaayeen mid aad u dheer xaalado dabiici ah oo soo noqda sadirnaantoodu kulba waxay la socotaa xaalada deegan kulba marka dhulku xaaluf si noqdo ay abaartu noqoto mid aad u daran hase yeeshee bariyahan dambe soo noqod ka abaaruhu aad buu korray iyadoo waliba ay soo yaraanayso muddada u dhaxaysa labadii abaarood waxaa jira sababo caalami ah oo ka qayb qaata darnaanta abaaraha oo ugu xoogan yahay doonsoonka cimiladu haddana daryeel la'aanta iyo dhaqaale la'aanta dhulka ayaa ka qayb qaata darnaanta abaaraha ka dhaca dalkeena muddooyinkii ugu dambeeyey waxaa ka jiray qaybo badan oo ka mid ah dalkeena abaar aad u daran taas oo ay sabab u tahay xilliyadii la heli jiray waqtiga roobaadka dib u dhacay isla markaasna aan dalka si wanaagsan uga wada diin abaartan ayaa saameysay dadka iyo dunyadaba waxaa guuray ceelashii dadku biyaha ka cabi jireen waxaa dhammaaday calafkii xoolaha waxaa batay xoolaha u dhimanaya gaajo ay qabaan awgeed halka qaarkoodna biyihii la gaarsiiyey ay dib u soo celiyeen gaajo ay la daran yihiin darteed sida muuqaalkan idinka muuqata haddaba waa maxay abaari xilli ma ayay timaadaa sidee ayay bulshadu waayadii hore uga gaashaamin jireen ka hor intaana dhicin se waa maxay qorshaha xukuumaddii ku aadan abaaruhu su'aalahaasi qaar kaleba waxaynu kaga jawaabi doonaa intaan ku jirno barnaamijkan madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Axmed Maxamed Maxamuud Siilaanyo isagoo maanka ku haya baaxadda abaaraha dalka ka jiray saameynta ay ku yeesheen dad iyo dunyada waxa uu magacaabay guddi ka hawlgasha sidii loo taakulayn lahaa dadka abaaruhu saameeyeen guddidaasi waxay kulamo kala duwan la qaateen qaybaha bulshada oo ay ku jiraan ganacsatada dalku iyagoo ugu baaqay inay gacan weyn ka geystaan waxtarida dadka abaaruhu saameeyeen
ganacsatada ayaa ku yaboohay lacago badan oo ay ugu tala galeen taakulaynta bulshada tabaleysan madaxweyne ku xigeenka jamhuuriyadda Soomaaliland mudane Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Saylici waa gudoomiyaha guddida abaaraha heer qaran waxa uu ka warramayaa daraasad laga sameeyay heerka abaaraha ka jira Soomaaliland iyo sida ay u saameysay wax soo saarka beeraha runtii xoolo maartay dhimashadii xooluhu ay ilaabanteen ta badan sida lo'do kale geela xoolaha muddo dhaqanaysay ay dhimashadu bilaabmeen iyada oo سالا شيء روب كي جوبن كدي جام عمله يقان نحيس كله يقاني وآدو قابطي يدو جودهان جوجينا آدو يراسر لكاني قارهان جوبن كي إن يرو كوبن أو كم ذا سيد الله يكو برنا والجوبن أو دمبو سا يروب كدي جري لكن زمان تروح كور راي قلبات كبر برا إلا إيو قلبات كسيد عن تروح حيسا دقمنا الغيوب بدن تي روح كيان تي إنه مدي رئيس ومالن يو إن ده كي بعد قلبيت كي توبيا وعبارته نلقبة إن سكوي مادين ودير لو ودير لو بلوك ده هو نوحي هاي ما تحالف سادر تيد وهم موقتا أما عضات ما كي بارتان دير لسمية إن عبارة تاسيمان تا إن عبارة تاسيمان تا يا فيسي أما يتعبطي ده حل مليون oo tabaleysan cunnaan iyo biyaan iyadoo u sii dareen maanta wariiba dadkii wax soo saariye beerleyda ha oo ay maanta gugi ina dhaafay sida ay hay'adda warbixinteeda qortay 2014 kii dalagii baxay ma dalagii 2015 markaa la barbar dhigo 117 baa noo baxay waxa halka dhinmay 383 أي كبه هيدا لقي إنه بحجري تاسو حي إنه موجود هسا ما أنت إنه بيرلي وحلي ما أنت قلنا هرورة أما مسنج أما قلية أو ويا لا كاسو حو وهم ده حنا كحجين كسمال اللي أنا هنا قدوم بيها قد ذا برها أو كورن بيها الكبرها كتشر سمال اللام مرها ديا إنه صوم قلي بيها حد برها ذلك كتشره بر مركنا إنه عجن وقار كم إذا دتك بارو سامييين يكون ولد جاند السمال اللي أنقار كود أو كورن بيها قاب كايا برها نسامين تقوية شم ما هدي له هاي باله waxaan u baahanahay abaar baan haysa tubalaaran baan haysa tu saddex ku iyo saddex jiilal nahaysa ayaa joogta way idinka wadanka arkaya waxba idinka ma taxsoono waxba idinka ma qarsoono waan arkaysa waxaan u baahanahay biyo lana si waan ugu mahadnaqayna intii soo qalqaalisay intii keentaba waan ugu mahadnaqayna ilaahayna waan ugu mahadnaqayna waxaan nagu dhacday abaar aad iyo aad u culus waxaan noo raacay biyo laan تاسو برایی آنو کعب برکت دانو کعب بین ای تام مردم تای تاسو ای ور تو ای دی ای لبشیر ای نگو گردی تاسو اما که حاله وحیان کو این داد که حاله کنن تاسو حاله اما که دماشد ای بلابن تاسو داد که حاله کنن ولا ای حالی دوست عدانه دماش اما که یک دیر بیشتر حاله ولی استایی آنو کاشان ندادی حاله با الان او که این لاده یا آنگه ریسی یا گیره tamaarihna way naga baxteen halka waxa raqta la wax ku caawimo maan xagaalana caawimo ka si wax ilaahay baa naga gargaariyo caawin oo caawimo ka sugeyn rabbiga way lood way baxteysa geel uu baxteeyo amreemi hadaan lahayn anagu bal nagu dhisnay magaalada maraq iyo caanaha baa nagu bal naga helay kuwaasi waxay ahaayeen qaar ka mid ah dadka ku nool deegaanada Soomaaliland qaar kood oo ka warramayay abaaraha iyo saameynta ay ku yeesheen maadaama oo ay abaaruhu ahaan jireen wax soo dhici jiray oo aanay cusbayn qaabkii ay bulshadu waayadii hore uga gaashaan jireen waxaan su'aashaasi waya aragnimadii salaaxii dhaabaarihii dhici jiray weydiiyay dhaqanyaqaan Buu Saale Faru abaarihii hore waxay ahaayeen abaarahan maanta qaar ka duwan waayo dadku inta uu ka yara maanta meeshii beriga hore ay ku nooleyd 200 reer ayaa 100 reer yaalaan maanta dadkii waa xaq dhaaf u batay oo dhulka gabigiisii ayaa laga wada dhigay deegaan tiina waxay keentay in daaqu yaraado oo berigaa hore xagga biyo la'aanta ayaa abaartu u badnaan jirtay kolkay u badan tahay waxaa kala fogaan jiray biyaha iyo baadka oo marka la leeyahay meel burca usale oo biyo u dhow baadidooyo biciidkuba waa abaaraha hore waxay u badnaan jireen in biyaha iyo baadku kala fogaado abaaro badan ayaynu ka sheeg ka qaadanay sida hawaara dabadheer adhigaba dir xeele
دور يان له يعني أبارة يال بض أبارة بض بعدهاي أبارة ها بضاري تدك حوالا نغتي هاين ما أنت مقالة وحلو هاي ساي مركبي أوبا وحلو هاي ست مرقى الهير كوحي هانتدي نابطو تدد يحوالا واشوف مرة دياري يجيري يلو دي كبحان خير قاسك شوف بوها داد كايمك داد كيدي وحي النغضي وحالت قرن حين تاقلي بها اللي يسدي ذي وبيي بها اللي يسدي ذي نقا واحد نقا ميس وحال اللي يلي نرى باري ودعي ادلا ما صارو او نهاد الكيوة دابا اللي يلي مرة دي عباري نعضو لما دير هنا شوي تيستري ايش ليك عبي ايام اذن العود الرب كدعية نرى عيكالي ايه سوق قول ايه او رهير كان شرعي تايسيني عبيرا حين جرتو نحت علي ايه نحت غيان هدين الله هدلا ما عنمتا بني مقايا وحلا يالا عمارتو قولك عين نحضو ايه واحد جري شري مر حولها لو نامين شري حولها نول عوصين تلقيه ايه لو نامين شري واح معاست الليلة او لحظة نشي حجر جلالنا شيء ساعة جلالنا لي وحراها يرير واحد جلالسن والو نامي جري خوب وين ترول الاروري جري وواحد قرانا اياه إساقو عروركو انت قاري الاروري يصدح سيدي حي صدح لصالح سلح ماها طبعا نوقضا كور رمى دوتك واحد يوقع شامين جري حولها مركا روبكو دير تلاتاقو دير روب ما داعي برد لو تطير ولا أقسم ما كان عليها وتكن أو إلا هرجي استدت كي هرجي لكن ما أيكوا جوري أو إلا يتم يا برد كي على تي مركا محل غير قاشام تري مركا سوكر داعي مركو لما هذا أيا دت كلها ميلو دجوري تري برحق أنا يسوق جوري تري يعني ميل بيراه عال قابم بيخلص قابم تري oo nagar iyo qulacla iyo dhulka darar weyna iyo dhulka biyaha leh arabse iyo lugaashaa la soo fadhiisan jiray balna markaa daaqu dhammaado ayay u sii guuri jireen meel abaara ninka abaarta meel aan meel wax biyo lahayn ninkaas wuxuu ku talagali jiray sagaashan habeen inaan gurigiisa biyo lagu adag saddex halaad oo ama awroo goolala فرنا فرنا ما دقي ترين لما عقل هو بدن ما وده دقي ترين لما عقل أيها واحد كنت هشين أيار رير كأنا نعريان نعرف على ورين ترين نعرفها صدق كي هبين ما أور قارا لوقر أيها أما هالفرودة صدق هبين ما عرور تأيي رير كأنا أيان حولها بيها على سين أيها جيرا فرنيرا لوقد ترين حيد كي فرنيرا عرور ترى يا لوقد ترين لوقا جابين ترين هيكي واسي عمي ترين اكو اراد بحي ترين انا ايه قيل انا فردي راس على ساري لسين ترين اكو اراد بحي ترين سقاشر ابي واحد بي الله ينال كبر مايو والله عارك يوم مايو كو مركا عرورتا قيد هد بوي لو يسكو بحيو على انت وي دانتا لكن شريرا ايه هوسي سلقود ترين بور كان لك انتري قد ما انت عروت هذه يا حاسس كيو قد كارك شيء كتره مرجع قبل خدعه عيد قبوده أي صوب حيار مرجع صار السيرة يا يو عادي أو يكون راد حيار أنا جي يجري يا فرديري ولا لوجو كين يا أنا أربعة ليرة كو هالشيء لقلي أو كير لقلي بس أو ما لقلي يا ركود نفك قال أبي يحير أفر ترقى أسمير لقمو هذا على شو سجل بالله سرية قد ما لقضية سنتي تبى لقولي ليا نفك دندو دور ما الله سارية دندو أي كوس كوس أنا والله سارية شان دو يكن إلا وحلا ما هي سنينه قضى على لقوم بدو ليا كم قاسي مركو بحصوا ترقى ما لقوا شوية كو واتا لا هل كاسات دك أبوك كعب يا قب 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 كده رأي هاي بيا لقى درج الله سين ما هي قب والله إير ما الله وش ويا
ومهالسن يهي دقن يقان موسى علي فرورو كهالي وياريق نمدي سالحري داباريه دعي جري إيا سيدي بلوشدوكا قاشامن جرتين حدي أي حد باباروه هان جريان سيدا موسى علي فرور شاقي لغانا قاشامن جري ويدي هوري سيني سهان وامحيا باري سوياشن إيا كوكلا واحي نوقي حدونا محمد موسى عوالي واما رياها يدا كورتا قافوين كدبيعي قاين نيراد أنا خبير ديقان أباري وحوي مركا نولكو غلالو روبابكي دعي جرينا وقت يدي دعي جرينا اللوايو قيدي الصول كي عمودي نحا محاهد وحفا بيو قلي كريوايا نصيبر نوضي لرتينا كلكا لمرو دمنا أبار بعد هذا أبارتونا هدي يقول واحد يكون حنانتي إن وحوي وقتنا ويكون حنانتي هذا نايم كأدون كي واحد مودة إن أبارتي ببدل إنتو وقت كي لفي الجري أبار يميري لقى في الجري إنت كبو تو مال خلا يكو أبار روب يكو داعي يرد كل قصي ماشي ماشي عاد ضم بكو داعي إنت الله الله وضع طول الله مريو إنت دنك أبارت هاي دنك كلام سرعان استكرد على سومالي لما أنت وان كتب حال مصعب ولا وحين ما قل أبار شيلال يم معلول هدي عدد كنا داون يا دوكا صارتو محكلي هو قال شاد هوا أبارت هو واحد عور رجلرو ليه كراد بريد كرا إن وحال لنا مجمع محل هاي كاشي يو فمن قالت ويلهاني وحاسو منا وثو مر كارين تصي أو حنطاي يقول دمس هو مشاعد بعد عضو دي واحد عب تذكر وادين تو حولي وادين تو جدي وادين تو والله صدر راعي مركو دول خو حاله فو بابا هذي وح هذي قد عو هذي حالف وح حال قد عنا مركو روب كوي ما دنا وحي يود أبو قاضي وحن غطى دات مركو دوت قد صعدنا وح صوب ح أبار يسيل على وح وح بحياة مشراني كل كي أنت عزوز رعده بني آدم يجي نظر كيسانا قفوله هل كم حاول كسوقرتي وحوي يقفله يومن بينج وما لتي وحن وباهين كوا دلنا وحن وباهنت كويسير لنا وح ما يباهين دول با يعني واحد وباهن تاي دول أتكون في جدة وح كش غيستين واحد وباهن تاي إنه لش يوردن كل كم عيني وحوي وحوي وحاسورن كل كله يسخيله وحوي بن آدمي وكل كفر بطه وحصاب حا وحلا له واحد يبوردن شو قال ميس أنا بقينا وهر جيس بيجوري وحاي بيجا جرا سدة هاي دي ما نستة شقيسكم عليه والله بقول كنتم بجور بكوينت شو قال ميس كل كوا حوي أبارتو حوي وحوي سيمبلي وحوي دول كي وينوكو وحي جيد لورنشري عاوز لورنشري بحيي بدنا محاه دول كان نبات كوا سمينيه كربون وحلي لا يو سمينيه دول كي محاه إن طبيعة ده هكاشيني بيه كل كروب كدود بيه كل جيد كف بيه كدعان خاص بالسودان تبعنا عم واحد كدعان جيدا خاص تبعنا كل كسي تاني وصلنا تبعنا حمودة كلام تبعنا كل قاسم يبي نون غنش ندورته ما أنت سر لك وصق حوا حمل قلي مش تانا وحور ران اللي ولا بقاري وبيبسدي هود وبيبسدي ودوي ما ينو سامي سنني وتضيع عنا اللي تيني لو حين قط مركز تبي تكله تقول مركز تجا مال تضم بها تنا صومر يانو لا حريرتك كم مريانة توسد عاد كسمانيا ودولك ولا دلي تي واحد كان تي إن دولك إن محاهد ونقطة إنه قبضت جد حنورهم وحاجة رواه بحنا كلي دي النالة وقار كلا صوص عطاه تاني يعني عن عن محاهد ودك حلقة قبل وأنا أرين هذا تكلم ماشي كتاب وحوي إن بنات مهم كواد كاركو كل كي سان نقطة وحيرة دبية وحيرة وحيسو بحيي أول رجلي ده بره وحيرة هذا أو يسبد أو محاهد ببلش كنا وسيق وسيكورية وحي مركا طبعا الطبيعة ده قار كل بيت سبت الشباب بنات بيقول كل كا هل كيوم فردي ما يدي مجاله يجيب التقية يا أو شقة ما أطون يا مشقة ويا تحسن وحي كان تاني بعتوين دجال إيو قهر إيو أسلوب حمي إيو وسخط يا برتي إيو نقول كلا الجور دي شرع محاهد وسخطوا عيد قادم اللو إيو وحيابها كانت الطبيعة مركا ماتوا معني وسيرك ووح وسلسلة سكو حلو نقول كلا لبا كل بنات جوب الطبع dibaad tan oo isoo badanays waan gartay imiga Soomaaliland markaan ku hadlayno in sanadadii ugu dambeeyay waxa si aad uga jiray dhinaca xaalufka dhif ra badan ba la jiray waliba dhirtii qoyaneed marka aynu xaalufka ka hadlayno iyo abaaraha jira wax jira ka dhaxay ma jira de wax ka dhaxaysan u jirin abaari iyo dhir la jiray oo socdaan kulad geerka jirsiyad maraysi da abaarna eeg
إلا وحي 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 دولك عم ضرورة السميني وحي هوده وحدري وحصلوا بجيت كان جيت كان أدرك ساعة أيام كبحان سينك وسمع فملغنا أكسجين وحلي الأكسجين سكمنون أنا الله سسان كيف كاحر جود من بس ده أكسجين كان كاحر جيت كنا وساس وحو كارم ضاق سارك أيوم حين أيو إيه إن جيت كوحو أوقاتها سو كنا بس وحي كل كوا حين غانس هدان لبديس ويدان وجيت كات بديس كارم ضاق في يكا قادني إلى وحي مارس سيبة سو ده إدريتي مريه تكلوا كور عيسى وحو يدي جيت كي وأو حسابنا النهلا هنا كنا نهلا من غان حاله هنا جيت كذا زي كنورين أدمون حا حالي بات كناش سو كنا ميسي هذه كنا حالي كنورا واحد كسر واحد كناش ديرو بات رعيس وقارب بات سنس سنس هاي هذه كلمة نوليدي معي وعوي واصل سلسلة ساعات سو وضد دواس وضد دواس عطاه هذه مديني فرنتو أنت كلا ما فرميس وين كسر نقدنا محمد مصعو عليه قدوم إياه يد النهراد برساء إنه قدومنا دين عوزارة الديجان كي يورمرين ترميج السبالة الآن وين ويدينه سيدا يدون إياه إنه ما ملان أما وقرشيان روكا ما دام أو دور شير إنه صوت المعني إمام محمد كفايديس كدلكو وقيبك إياه يد النهراد تابارها قدع السبالة الآن وكان عبد الكريم هذا عمر قاسمه واحد قرشين تي وزارة الديجان كي يورمرين ترميج السبالة الآن وان سواش سويدي دباتن روكا ودباتن تي أد بحدد وين تاي أو أباهن سياسة عد إنا حكومة ده كسو صارتو دول كاستعمال كي سمر كوجور ريسين لوجادو هل كي كوه بامبر هل كي كوه بانداق هل كي كوه بانورشت هل كي كوه بانديجان إن لكلا سارو مر كوجور ريس مر كلا كلا سارو كدب سياسة دي دول كا إن لا سمايا هذا وزارة رنتي آت بي مشغول وقتهاي سياسة داس رولكا وحن فيلا يا مدحوي إنه مجاعبي جدي كساب أرن كاس رولكا كسو طلب بحية وحي سياسة دنا كسو سارة وأنا رنتي آت فيلا ما أنت ووين دلكن كتشفته ما أنت عنا جا وحن آمن سنهاي مركلي رولكا ميجا وحن آمن سنهاي أباران صون نقضة أنت بدن إنه جوا عنتهاي dulki oo laga wada xidhi xoolahi deb xoolahaasi ilaahay uu arkay hadda dulki ka xiratid daaqi ka xiratid taadiga uu ku cadaabayaa hadda taa binaadan marka waxaan isleeyahay ba abaaraan soo noqnoo inta badan waa dulkaas oo iska ootay dul yar ba soo haray dulki yar ay soo hareen xoolahi kuma filla arrinkaas dulka runtii أنا وزير دهان وحنو جرا كتجري أما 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 وحنو جرا قيبت أقول ريس هوش عن قبنا إنه وحيارا أقول ريا وحنو جرا إن دول خاسي وحلا قبته أنا وزير دهان وأنا أدبا مشغول أقول نقول نيار كاس هي هذا جرا هذا ود ولا وزير ده إن كوه ولن تاي سي سياسة عط لغة صار إن شاء الله سياسة عط لغة صارية لكن شعبكم وأين الجرتان إلين أمضي نهداني يده جرن وحي ونعكسن ده حكومة ذو مقص بكران تدك وأين الجرتان وحوي ونعكسن يوحوهم تدك وأين الجرتان دول كانوا لسكا أوضني دبعت ذولي إنك استودت بدن أي رادان والله دبتوين فر بدن بان كلو كلن هدنا ولدت كي ما أمسنا مراها دبك ورور دولات بان هايستان وما لين ياو دتكين ويا بدن يام بلي دولكين وهل كيسيون مركا دبك ورور كاسنا هدنا قرش عدل جسوا صارني استراتيجية عش وها هدنا إيسا إن دولكي لكلا لهان دون قردو هديبا كتلقل كوي هيسيد عبد الكريم شيغي لان دونا يين مستقبل كدو وحسكا بدلان قاب كارولك اللوغة فايديستو بلان مركلي ويدية ركتر محمد موسعوالي هابكا وقوفي عن اي او كتلين لهاين لييلو سي لوغة قاشان تابارها ايش ادور قول نوال لي ويدية لكو واسواشان وش علي وانا مترونة ما سومالي لان اي سومالي اي توبية لوكان سحراء قودان هدي ان وضن ولي ويدية الگروبين انا باري دعي كرتو سنة قطن بي يا باني دعي وأنا أقول لك أن أنا أعرف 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 أن أنا أعرف
وين كيد قلب أما هنقطه ريج أما عرف هنقطه أما هنقطه بمكي بيها اللي جوقة هذه أما بكان واقص هنقطه وين ميلو جل كمل يتدقوا حرنا على صوره لكن وحير ميلو طال شو قرمسي وين ما هي حاله اللي أبار بقصص عطاب ويدعي كرتاه وين فرنسس أنا واحد قطان لين ميل دقمة ولا بس سير كاره اللي ضاي أيده ولا شطه أيده كتعبته أود أن أمريكا تشيل الكي دقمه ولا ماشي حوله ذو فرطق أو شيء يجيبي أود أن تشيله كجبحه وهذه روب قرنو بطه أتليس ولا وضعوني كره ولا وضعوني كره سو قرمي سو وقت الدين هذه هذا قبارة كقول عضو ده ودنا تلا دك جورس نقرير ميجي لكن وين لا ترى كريا إن عيد ولا ماشي إذا وحوله هو هيسو حمنا يدو لقد يلي يتلوين كقدوميها يدن هراد محمد موسى عواله مشيران وح قرشا أو حل الروبات كن جوسوا دين هدية بينوش بلدون يو إن وحوم بيها لقى عشدو سلو كفى يستو وقت يضعك وأكل مرك لعبد كرين هذا العمر قال اسمها واحدة قرشين تا إيه وزارة الديجان كيور من ترميج السمر اللان إن أبار سيدا إذا بوال لنا وأبار مرك اللي دين عبيها يا أبار دين عبات كحولها إن تمر كان أول نقض بياس يحل الروب كا مرك بياس داية الروب مرك داية بياس سكاكل قلاي بدا سكاكل رنتي برنامج شوف ربنا وزارة دين كلية ما هني دور وزارة دو كله يا حتى برايفت كا أما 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 شعب كلفت كود ويسكو أن هذا مدوين كان تم بعد بلوغ براروي سي بياس أهلوا قبلها بدا سكا قلا وزارة دنا هذا مشروع بقى بالعبانية هذا بلوعة ومال قلني ويل بنك إيمان ومال قلني وأنا وصلنا هاي بال وحن تندم كلير هذا أما بيحرنا لقد حسنا إياه إلا أيو أفر مالوت أيا برنامج كنا وجرا سنة كان إن أنا أفر مالوت ودوحي هذا الحدود دور دوحة الحدود أنا بيها كحرف سيبيه لولك أيو جران مركا كدبنا عيار ير تدكو أي سماستان سهل كحوله يبارك بقى أي وفاء إستان بياس لكن أرن كني بياها سي بدا إسكا قليا وأرن كنتي با حدوين لبعطة فربضان له مرن إلان كقيل النبي الآن باجبته مرن إلهي مركو الرحمات كن وشبه إنان نراه داد بان قاضي أما بيه سيو سعودان أي بدا قلان وأيان ترر كنتي الله يو الله يو وبارينا الله يو نغب امين وضيال وحلا سوق عليه قبل قبدي برامج كديجان كتلفيش كقرن كسمار اللان عديال تعيش هاي برامج كان إن أضوحي تلاقي تصلاة بقصة درس طوح عاد نقصها قاتين كرتان إيميل كبرامج كياه ديجان kslntv@gmail.com برامج كسيق على واحد قوم هاد نقيادنا كمرد عبد عمر جبريل إنجيل محمد سليمان يسعيد باتشيو وهابنتي يسكت بريتكي أحمد موسى حسين يسوي تشيدنتي يسوي صارستي برامج ك أنا قاعد تعسيس عيد العلمية دمانتي بدأ وذي راح نكون ضافينا أنت البرامج كندي جيد دمر كارو كل مدونة تكون رسا أنا بتقولي. Come
شو ما ينقن كيمي حقافنا حلف كو يا مود